توجہ ہے؟ انہاں آکھے موٹر سائیکل ہن، پٹرول کوئی نہیں تے مجلس تے جاوݨے۔ چلو روڈ تک ویندے تے اڳوں مولا وسیلہ بݨیسی۔ اے بندے میکوں خود سݨائی، اس آکھے چار موٹر سائیکلاں آلے، اساں موٹر سائیکل لے کے روڈ تے ونڄ کھلوتے ہیں، ایویں کھلوتے ہیں تے ہک کالی جئی کار آندی پئی ہئی۔ اس بلیک کلر دی گݙی جیڑھا ساݙے نال آئی ہے، انہاں چلدی جا تے تھوڑا جیہاں شیشہ کھولے، انہاں وچوں پیسے سٹ کے تے لڳے ڳئے۔ اساں چیک کیتے تے 2600 روپیہ ہئی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ سݨدے نا؟ او سݨدے نا، اساں سݨیندے نہیں۔ او ساݙی سݨدے نا، اساں انہاں کوں سݨیندے نہیں۔ اساں ایم پی اے دے اڳوں گھنٹہ کھڑوتے رہندے۔ ایم پی اے سݙے چا، کوئی زمیندار سݙے چا، اتھاں بندہ سارا نکل۔ سردار صاحب اٹھن؟ انہاں آکھیا نہیں، حالے ستے پئے۔ اے جملہ میں زندگی چ پہلی دفعہ پیا آہداں۔ آکھ ݙیواں؟ میݙی کیسٹاں چیک کر گھنیں تے کوئی جملہ لبھے تاں وت میں مولا دا ذاکر ہی نہیں۔ اے جملہ میں پہلی دفعہ پیا آہداں۔ توں دروازے تے کھڑے توں آہدن اڄاں سردار صاحب ستا پئے، اڄاں سردار صاحب ستا پئے، توں کھلو۔ پر اوندے کول منگ جیڑھا سمے نہیں۔ مہربانی جناب۔ جی بسم اللہ جناب۔ جی بسم اللہ، مولا تہاکوں محفوظ، جی بسم اللہ جناب۔ مالک تہاکوں محفوظ رکھے۔ اوندے دروازے تے کیوں کھڑدا ہیں؟ جیڑھا کئی کئی گھنٹے ستا رہوے تے توں در تے کھڑا رہویں۔ او اوندے کول منگ جیڑھا سمدا ہی نہیں۔ او اوندے کول منگ جیندے اڳوں علی انج کریندا ہے۔ تے اگر تیری اللہ کول نہ منیندی پئی ہووے تے اللہ تیری نہ سݨے، وت انج کر کے علی دا واسطہ تاں ݙے۔ تیری دعاواں قبول نہ ہوون تاں میں حسین دا ذاکر نہیں۔ جاڳدے پئے ہو؟ مہمان دی عزت۔ ٻولو۔ مہمان دی عزت زیادی۔ مہمان مہمان ہوندے۔ ٻولو۔ ایویں ہوندے نا۔ مہمان دے متعلق سرکار دی حدیث ہے۔ اے جیڑھی حدیث ہݨ میں پڑھدا پیا نا، اے تساں پوری مجلس وچ میݙے نال دہراوݨی۔ آخری ٹائم تک تساں، میں تہاکوں ایہا ڳل آہدا رہساں، مہمان دی عزت کرو بھاویں کافر ہی ہووے۔ مہمان دی عزت کرو۔ تساں تاں پہلے ہی چپ کر ڳئے ہو۔ توڑ تک تساں کیڑھے جواب ݙیوݨے میکوں؟ میں وت پیا آہداں، میں ایہو جملہ آکھساں، مہمان دی عزت کرو بھاویں کافر ہی ہووے۔ تساں ایہو جملہ دہراوݨے۔ ہݨ اس توں اتے مہمان دی ٻئی کیڑھی عزت ہے کہ مہمان بھاویں کافر ہی ہووے، اوندی عزت کرو۔ ٻولو۔ جیڑھا دروازے تے آ ویندے مہمان ہوندے۔ اگر کافر بوہے تے آ ونڄے تاں اوندا ہی احترام کرو، تے شبیر دا عزادار در تے آوے تاں وت۔ مہمان دی عزت کیتی کرو، کرݨی چاہیدی۔ مہمان دے آوݨ نال رزق ودھدا ہے۔ اوں آکھیا سئیں عزت میزبان دی گھٹ تے مہمان دی زیادی۔ ڳل میݙی یاد ہے؟ میݙا مولا علی پئے فرمیندے نا، پہلی تاں ڳل اے جݙاں مہمان آندے اوندا رزق پہلے آ ویندا ہے۔ ݙوجھی ڳل اے جݙاں مہمان میزبان واسطے دعا دے ہتھ بلند کریندا ہے، میں علی پیا آہداں، ہتھ تلے آوݨ توں پہلے میزبان دے سارے گناہ مک ویندے۔ مہربانی۔ صرف گناہ نہیں مکدے، اڳوں میݙا آقا فرمیندے، آوݨ آلیاں مصیبتاں ٹل ویندیاں۔ مہمان دا کتنا مقام ہے، ٻولو۔ میݙو ݙیکھو تاں، ڈھیر سارے بندے میݙے کونی ݙیہدے ٻیٹھے۔ میں پڑھݨ آیا، لڑݨ نہ آیا۔ اگر تیکوں اپݨی عبادت دا کوئی خیال نہیں تاں میں کیا کر سڳداں؟ میں تاں ایہو کجھ ہی آکھ سڳداں، ݙو، چار، پنج دفعہ پئے میݙو ݙیکھ، میݙو ݙیکھ، اس توں اتے تاں میں کجھ نہیں کر سڳدا۔ ایݙا وݙا ذکر اگر تیݙے دماغ تے اثر نہیں کریندا، میں مسکین کے کر سڳداں؟ میں انہاں دا ذکر کر رہیا جنہاں دے کردار دا ناں قرآن ہے۔ اگر ایݙا وݙا ذکر تیݙے دماغ تے اثر نہیں کر رہیا تاں اپݨی تلاشی کر۔ سݨدے پئے ہو یا نہیں؟ مہمان دی عزت کرو بھاویں، پھر دہراؤ، مہمان دی عزت کرو بھاویں۔ اوں مہمان دے چار جملے سݨو جیکوں کوفے آلاں سݙ کے مارے۔ مہمان کوئی سݙ کے مریندا ہے؟ جی بابا، میں نوکر، میں لکھ واری۔ تے مہمان عام نہیں، جیندا کلمہ پڑھدن اوندے ویڑھے چوں آیا ہویا مہمان ہے۔ پوری تفصیل نہ پڑھ سڳدا، اتھاؤں شروع کریندا پیاں، تیݙی اکھیں کوں انتظار نہ کراواں۔ کوفے دے وچ آئے، کوفے دا رنگ بدل ڳیا۔ مسجد کوفہ دے وچ جتھاں جماعت کریندے ہن، اتھاں چند بندے پچھوں نظر آئے۔ ہانی نال ٻیٹھا ہئی۔ جناب مسلم ہانی کوں ݙٹھے تے رووݨ لڳ پئے۔ ہانی آہدے، روندے کیوں ہو؟ جناب مسلم آہدن، ایہ ڳالھ کوئی نہیں جو میں کلھا رہ ڳیاں، میں بچ ویساں یا شہید ہو ویساں، میکوں پہلے پتہ میں شہید ہووݨا ہے، مینوں بتول دے پتر ݙسائے۔ ہانی آہدے، وت روندے کیوں ہو؟ ہانی آہدے، وت جنریٹر چلاؤ، ول بند نہ کرے۔ ہاں، جنریٹر چلاؤ چا، ول بند نہ کرے جو میں مسئلہ، بسم اللہ جناب۔ ہاں بابا، بسم اللہ، مالک زندگی کرے۔ انتظار مکا ݙیواں جی۔ مولا دی مدد تشریف گھن آ جی۔ سیدہ بی بی حفاظت فرماوے۔ ہاں، ولا بند نہ کرائے بابا۔ مولا زبان ہی زیادہ اثر عطا فرماوے۔ حادثات توں اللہ محفوظ رکھے۔ سئیݨ دا صدقہ۔ ہر گھر دا ہک ماݨ ہوندے۔ میں کہیں گھر دا ماݨ ہاں، اے وی کہیں گھر دا ماݨ ہے۔ کوئی نہ کوئی ماݨ ہوندے، بھاویں وݙا تے بھاویں چھوٹا۔ دعا منگی کرو، ماݨ نہ مکے۔ چاچا سئیں، مولا دی قسم ہے، ماݨ مکے تاں گھر مک ویندے۔ ایویں ہوندا نا سئیں۔ میں صدقے تھی پواں۔ جناب مسلم ہانی دو ݙیکھ کے آہدن، روندا ایں واسطے نہ ہاں جو میں نہ بچساں، روندا ایں واسطے ہاں، انہاں بے دیناں دا میکوں پتہ ہوندا، میں کریم کربلا دو خط نہ لکھاں۔ میں شبیر دو خط لکھ ٻیٹھاں، بھیݨیں کوں جنگلے نہ رلا۔ بابے آلا تخت سنبھال۔ اے بے دین بدل ڳئن، شبیر دے رخ کوفے دو مڑ ڳئن۔ جی بسم اللہ، میں نوکر، جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، پتراں کوں نال لے دروازے تے آندن، ہک ہک در تے آ کے دق الباب کریندن، لوگ ویکھ کے دروازہ بند چا کریندن۔ جناب مسلم سڄا ہتھ دروازے تے رکھ کے آہدن، میں تہاݙا مہمان ہاں۔ صدقے، ایں لفظ مہمان کوں سݨنے، لفظ مہمان تے توجہ ݙیوݨی۔ جی بابا نوکر سئیں، جی بابا میں نوکر۔ جݙاں لوگ، میں لکھ واری آکھساں، دروازے تے ہتھ رکھ کے آہدن، میں تہاݙا مہمان ہاں۔ ݙوجھی ڳالھ آہدن، تساں جو دروازہ بند کریندے ہو، میں کوئی آپ آیاں؟ تساں ٻلائے تاں میں آیاں، تہاݙے ہزاراں خط ڳئن تاں میں آیاں۔ مینوں بتول دے پتر بھیڄے، جیڑھے بندے روندے پئے ہو۔ اے جناب مسلم، تساں شبیر دے مداح ہو۔ میں کݙاں نہیں آکھیا جو تساں لفظ پکاؤ، میری کیا جرات۔ بس جیں بندے دی دید میرے پاسے، اے بچݨ واسطے نہیں آہدے ودے۔ ہک ہک دروازہ کھٹکا کے، اے نہیں چاہندے جو میں بچ ونڄاں، صرف حجت تمام ودے کرن۔ جو کل کوئی انج نہ آکھن، سب تاں پتہ ہی کوئی نہیں۔ ہک ہک دروازے، 37 میل اچ کوفہ آباد ہے۔ 37 میل اچ کوفہ آباد ہے۔ پر تہانوں پتہ ہے بھئی اوکھے ویلے سڄݨ یاد آندن۔ میرے مولا قاضی دے دروازے تے ہن۔ قاضی، اے علی علیہ السلام دی شہیدی دے دوران جناب مسلم قاضی کول زیادہ رہندے ہن، زیادہ وقت گزریندے ہن قاضی کول۔ اڄ دق الباب کیتا نے، قاضی ایویں دروازہ کھولے، توجہ کریں، ایویں دروازہ کھولے، تے جناب مسلم تے دید پئی سے۔ جناب مسلم پہلی ڳل کیتی، پناہ ݙے۔ جنہاں ہائے کیتی ہے، ایں فوراً آکھے، حالات اجازت نہیں ݙیندے، میں نہیں ݙے سڳدا۔ جناب مسلم آہدن، جواب دی جلدی کیتی ہے، میں اپݨے واسطے نہیں منگی۔ صدقے، میں اپݨے پتراں واسطے آہداں۔ جی بابا، میں نوکر بھئی، میں لکھ واری آکھاں، میں اپݨے پتراں واسطے آہداں۔ اے آہدے، نہیں، میں انہاں کوں پناہ نہ ݙے سڳدا۔ جناب مسلم آہدے، میری سݨ تاں سہی، میں زندگی دی پناہ تاں نہیں آکھی، میں تیکوں چند لمحاں دی آہدا پیاں۔ بس اتنی پناہ ݙے چا، انہاں نوں حویلی چ کھڑا، توں دروازے دے وچ کھلو، میں تیرے سامݨے ٹرداں، اݙوں میرے پتراں نوں ویکھ، انوں مینوں ٹردا ویکھ، بس اتنی پناہ ݙے، ڳلی دا موڑ میں انج مڑ ونڄاں۔ اڳوں تیݙی مرضی، وت پناہ ݙیویں یا نہیں، ٹور چھوڑیں تے بھاویں سما چھوڑیں۔ اس آکھیا، نہیں، میں اتنی پناہ وی نہ ݙے سڳدا۔ میکوں مولا دی قسم ہے، جݙاں آکھیس نا، اتنی پناہ وی میں نہ ݙے سڳدا۔ انوں وݙے شہزادے بابے دا ہتھ نپے، ہتھ نپ کے آہدے، بابا جان، قاضی دی منتاں نہ کر۔ بابا میݙو ݙیکھ، میں باب الحوائج دا بھانجا، میں باب الحوائج دا پتر ہاں، میں عباس دا بھانجا، ایندیاں منتاں نہ کر۔ بابا، توں چاہندیں نا اساں تیکوں ݙیکھوں نہیں۔ بابا، میں چھوٹے بھرا دا ہتھ نپ کے انج ٹر وینداں، توں انج ٹر ونڄ، وعدہ ہویا اساں مڑ کے تیݙو ویکھسوں ہی نہیں۔ اڳلا جملہ سمجھیں، وݙے پتر دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، پتر انج آکھ سڳدے، او میں پیو آں۔ جی جی بابا، میں نوکر، میں لکھ واری۔ فرمیندن، پتر انج آکھ سڳدے، میں پیو آں، میں نہ چھوڑ سڳدا۔ ݙوہاں پتراں کوں انج چایس۔ انج چا کے نا، کہیں ویلے چھوٹے دا منہ چمدن، کہیں ویلے وݙے دا منہ چمدن۔ توں روویں نہ روویں، پیو پتراں دی ہیوی آخری ملاقات۔ پتہ نہیں کتنا چمے ہس۔ جی بسم اللہ، میݙا چھوٹا بیٹا، میں ہݨ کجھ ݙیہاڑے پہلے زواری تے ڳیاں۔ چھوٹا میݙا بیٹا بالکل 2-3 سالاں دا۔ او وت میرے کول زیادہ میری جھولی چ بیٹھا رہندے جی۔ او وت جݙاں میں نکلݨ لڳا گھروں تے سارے شاگرداں کوں میں سݙے تے میں آکھیا، یار، ایندا خیال رکھیا زیادہ۔ بس آکھ کے میں چلا تاں ڳیاں۔ میکوں مولا دی قسم ہے، اتھاں تاں مینوں یاد نہیں آیا۔ بس ڳلی دا موڑ ہی میں ولاں تے مینوں اچانک یاد ہے۔ میں آکھیا، شبیر ہی ٹردے ویلے آہدے ہن، میری دھی دا خیال۔ شالا ایݙے ٻال یتیم نہ تھیون۔ جی بابا، میں نوکر۔ جناب مسلم دعا منگی اتھائیں، ایویں جیویں چائی بیٹھے ہن نا، اتھائیں دعا منگی نے۔ اے دعا کوئی نہیں منگ سڳدا جیڑھی جناب مسلم منگی۔ دعا ݙساواں؟ اے ان دعا دے ہتھ بلند کر کے آہدن، اللہ، نندر آ ونڄے، میکوں ٹردا نہ ویکھن۔ تے ݙوجھی ڳل، اللہ، اس ویلے جاڳن جݙاں یتیم ہوون۔ دعا قبول ہو ڳئی۔ جیڑھیاں ٻہیں جدا نہن کرݨا چاہندے، آپیں جدا ہو ڳئیاں۔ پتراں کوں سمائے، وݙے دا ہتھ چھوٹے تے، چھوٹے دا ہتھ وݙے تے رکھ کے آہدن، امان میری حوالے اللہ دے۔ جناب مسلم ٹر پن۔ اڄ دی مجلس، میرا بھائی ہے چوہدری حیات، انہاں دی مجلس تے میں پہلی دفعہ جملہ آکھا ہئی، اڄ توں 4 سال تقریباً پہلے، تے کہ سما کے ٹر پین۔ میں کہا، مومنو، جناب مسلم انج نہیں ٹرے جیویں کوئی سما کے ٹردے، بلکہ انج ٹرن جیویں کوئی دفنا کے ٹردے۔ چلو اڳلی ڳل سمجھائے۔ مکے چ ٹرن، کوفے آئن، جیڑھے زندگی دے ݙینہہ ہن گزارے نے، جنگ کیتی نے۔ جنگ تے بڑا زور لڳدا ہے نا، جنگ کیتی نے، شہادت تک، کوفے توں لے کے شہادت تک۔ اتنا زور مسلم دا کتھائیں نہیں لڳا جتنا پتراں کوں سما کے ٹرݨ تے لڳا۔ ہک ہک قدم چا کے مڑ کے ݙیکھ کے آہدن، ہائے او میݙے پردیسی ٻچڑے۔ جی بابا، میں نوکر۔ پتراں کوں سما کے ٹر پئے۔ جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلے ٹر پئے۔ طوہ دے دروازے تے ہن، دھکا الباب کیتا نے۔ اے جیڑھی طوہ عورت ہے نا، میݙے مولا علی علیہ السلام نے اپݨی شاہی دے دوران اس طوہ کوں ترے کمرے بݨوا ݙتے ہن۔ کتنے؟ ترے کمرے بݨوا ݙتے ہن میݙے مولا علی۔ میݙے مولا فرمائے، دو کمرے تیرے ہن، ہک کمرہ لاک کر کے کھڑا ݙے، اے تیرا نہیں۔ روز مغرب و عشاء دی نماز پڑھ کے دروازے تے ونڄ کے ݙٹھا کر، کوئی مسافر تاں نہیں ٻیٹھا۔ اے تریجھا کمرہ اس مسافر دا ہے۔ جی بسم اللہ۔ طوہ آہدی ہے، روز مغرب عشاء پڑھ کے میں دروازے تے آ کے ݙیہدی ہم، میکوں کوئی نظر نہیں آندے۔ اے آہدی ہے، اڄ جو میں دروازہ کھولے، میں ݙٹھے تاں کوئی مسافر میݙے در تے روندا ٻیٹھے۔ اتھائیں آکھیس، کہیں دا مہمان ہے تاں میزبان ڳول، اگر تیرا گھر اتھائیں ہے تاں گھر تلاش کر۔ وت اتھاں نہیں ݙٹھا۔ زمین دو ݙیکھ کے ٻیٹھے آہدن، میرا اتھ گھر ہوندا مئی تیرے در تے کیوں ٻہہ رہندا۔ میں ٻہندا ہاں ول اٹھی نہ سڳدا، میکوں کھا ڳئے درد پتراں دا۔ ہولے ہولے جھک کے آہدی، مسلم سرکار ہو؟ فرمیندن، جی۔ آ جلدی اندر آ۔ جناب مسلم اندر آئن تے طوہ اندر نہیں آئی، دروازے تے کھڑوتی رہی۔ جناب مسلم آہدن، اندر آ۔ طوہ آہدی ہے، تساں کلھے تاں نہ وے؟ فرمیندن، میرے پتر نکھڑ ڳئے۔ حکم کرو سئیں۔ فرمائے، نماز پڑھݨی۔ میرے مولا نے نماز پڑھی۔ ایندا پتر ہے جئیں ونڄ کے اطلاع ݙتی جو مسلم تاں ساݙے گھر ہے۔ جیویں اطلاع ملی، جناب مسلم اڄاں نماز توں فارغ نہ ہوئے جو دروازے تے آوازاں آوݨ لڳ ڳئیاں۔ مسلم ٻاہر آ۔ جناب مسلم دروازے تے آئے۔ اتھاں میکوں ڈھیر سارے بزرگاں دے نظم یاد ہن، جیڑھے میں نہیں پڑھدا، تہاݙی اکھیں دے تسلسل کوں میں نہیں تروڑنا چاہندا، لیکن چلو، اے آہدن ٻاہر آ۔ آہدن سید مسافر ٻہوں سمجھایا، کر کے ڳالھیں جھکیاں۔ بے شرماں کوئی شرم نہ کیتا، چا تلواریں چھکیاں۔ حق والے دے چوگردوں آ ظلم دیاں صفاں ٻکیاں۔ تیغ پکاری کڈھ ہک واری، یا مولا میں سکیاں۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، وݙی جنگ کیتی، ڈھیر سارے بندے مارے، اوندے توں بعد وت آ ڳئے۔ ابن زیاد کول ڳئے۔ اے آہدے، تساں سامݨے نہ لڑو، اوندی جرات دا تہاکوں نہیں پتہ۔ ایݙی طاقت دا مالک نہ ہووے ہا نا، اوکوں بھیݨ بھرا کلھا نہ بھیڄن۔ ڳلیاں اچ کھڈے مارو، اتے ککھ پاؤ، چھتاں تے پتھر کٹھے کرو، ہک آدمی پکارے، مسلم ٻاہر آوے تے ٻئے پتھراؤ کرو۔ جئیں بندے دی دید میݙے پاسے، جناب مسلم دے خلاف ایویں سازش کیتی تے ہکل مار کے آہدن، مسلم ٻاہر آ۔ جناب مسلم ٻاہر آئن۔ مولا دی قسم ہے، انہاں پتھراؤ شروع کیتے۔ ماتمی عزادارو، جیڑھی پہلا حملہ کیتے مسلم، جنگ وݙی کیتی، بندوں کوں تلواراں نال کٹا، کہیں بندے کوں ہتھ وچ پکڑ کے دیوار تے مریندے ہن، کہیں بندے کوں انج چا کے مریندے ہن تے چوتھی منزل تے ونڄ پوندا ہئی۔ ماتمی عزادارو، تے جݙاں ہݨ آئن نا ٻاہر، تو پتھراؤ شروع تھئے۔ تے میں ایویں آکھاں، سارے کچھی والے لوگ ایہو جئیں جملاں تے روندن، ہک جھکی جئیں جاہ تے آݨ کے ٻیٹھے۔ میں تاں ٻاہمݨ ہی آکھیا، جنہاں ہائے کیتی او پہنچ ڳئن۔ آݨ کے ٻیٹھے۔ ماتمی عزادارو، تساں میکوں جواب ݙیو، کہیں دے ہتھیں جو دشمن آ ونڄے، او اوندے نال کیڑھا سلوک کریندے؟ جی بابا، میں نوکر۔ سب توں پہلے جناب مسلم دے ہتھ ٻدھے نے۔ کیا بابا؟ کیا ٻدھے نے؟ ہتھ ٻنھݨ دے ترے طریقے ہوندن۔ ہتھ ٻنھݨ دے ترے طریقے۔ پہلے انج ٻنھیندن، جیندے کول تھوڑا خوف ہووے اوندے انج ٻنھیندن، جیندے کول ایں توں زیادہ خوف ہووے اوندے انج ٻنھیندن۔ ٻولو، ایویں ہے؟ تے جیڑھے انج ٻدھن او صرف علی دیاں دھیاں دے ٻدھن۔ جیکوں ہائے نہیں ہوندی بندہ ہائے نہ کرے، جیڑھے بندے روندے پئے ہو، ماتمی عزادار ٻیٹھے ہو، ہتھ ٻدھے ہوئن۔ میں ہݨ اشارے نال پڑھدا پیاں، اگر جملہ گھنیں تاں تیݙے واسطے ایہو ہی کافی ہے۔ اے انج ہتھ ٻدھے کھڑن، انج ہتھ ٻدھے ہوئے ایویں۔ میں، کیونکہ خمس اساں ایں واسطے پڑھدے ہیں جو سیداں دا خمس حق ہے۔ ٻولو، جیویں ہک وراثت ہوندی ہے نا، اے خمس حق ہے سیداں دا۔ ایویں ہݨ ݙیکھو بھئی، ایں لفظ دے وچ کتنی بریکی ہے جو کچھی والے ایہو جہاں جملہ تے ویݨ کر کے روندن۔ اے انج کیتی کھڑن، ہتھ ٻدھے ہن۔ ایں پاسوں خمس ملدے تاں منہ انج پھر ویندے۔ اے مسلماناں، ایہو حق سمجھا ہئی سیداں دا۔ ایں پاسے منہ، جی بسم اللہ، میں نوکر، رخ ایں پاسے پھر ویندا ہے۔ جیویں عورت ݙیہدی کھڑی ہے نا، توا ہکل مار کے آہدے، سخی کوئی حکم؟ سید آہدے، پیاس کھا ڳئی ہے۔ آواز آندی ہے، منت لا، میکوں پاݨی پلا۔ اور ماتمی عزادارو، پاݨی دا جام بھر کے مسلم دے قریب آئی ہے۔ جناب مسلم آہدن، میݙے ہتھ ٻدھے ہوئے ہن، پاݨی دا جام میݙے منہ دے نیڑے، پاݨی دا جام منہ دے نیڑے گھن آئی ہے۔ اڄاں جناب مسلم نے پاݨی پیتا کوئی نہیں، ہک بے غیرت نے پتھر مارے۔ جناب مسلم دا دندان مبارک ترٹ ڳیا، خون وہندا پئے جیڑھا پاݨی دے وچ رل ڳئے۔ توا پاݨی زمین دے اتے ویٹݨ لڳی ہے۔ جناب مسلم آہدے، میں تیری منت کرینداں، جیڑھا پاݨی خون آلودہ ہے، ایکوں زمین تے نہ ویٹیں۔ منت لا، ایکوں دروازے دے سامݨے دیوار تے ویٹ۔ آہدی، اوندی وجہ کیا ہے؟ سید آہدے، ہک مہینے بعد قافلہ آسی، موہری محمل تے علی دی دھی ہوسی۔ اوکوں آکھیں وکیل تسا مارا ڳیا ای۔ او مسلم پاݨی منگدا ٹر ڳئے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، او جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، او ماتمی عزادارو، اے آہدی، مولا کوئی ہور نشانی؟ سید آہدے، موہری محمل تے علی دی دھی ہوسی، اگر اڄاں وی نہ پہچاݨ سڳیں، تریجھے محمل تے ݙو چھوٹیاں ٻچیاں ہوسن، جنہاں دے ہتھ ٻدھے ہوسن، رو رو کے آکھسن، بابا دھیاں ڳولیندیاں ودیاں نی، او میں مسلم دیاں دھیاں ہوسن۔ جی بابا، میں نوکر، میں لکھ، جھولی ودھا بھائی، جھولی ودھا، جیڑھے بندے روندے پئے ہو۔ جناب مسلم دے ہتھ ٻدھے ہوئے، ایویں ہتھ ٻدھے ہوئے۔ تھوڑا جیہا مائیک دا آواز اگر ہو ونڄے تاں۔ ہاں، مہربانی۔ اے انج ہتھ ٻدھے ہوئے، انج ہتھ ٻنھ کے غیرت آلے جناب مسلم کوں ظالم دی کچہری اچ گھن آئے۔ اے آہدے، میݙے تے سلام کر، میکوں امیر آکھ، میں تیݙیاں کڑیاں لواواں۔ جیڑھے بندے ڳل سݨدے پئے ہو، جناب مسلم سینہ تاݨ کے اے آکھے، میݙے تے سلام کر تے میکوں امیر آکھ، میں تیݙیاں کڑیاں لواواں۔ جناب مسلم سینہ تاݨ کے شیر وانگوں گرج کے آہدن، بے غیرتا حیا کر، تیکوں نہیں پتہ میݙے امیر دا ناں حسین ہے۔ جی بابا، جیڑھا کائنات دا مالک ہے، ایݙوں مسلم آکھے میݙا امیر حسین ہے، اوݙوں دروازے تے حسین دی اماں دا ویݨ ہے۔ بی بی آہدی ہے، میݙے غریب کوں امیر سݙائی، میں وعدہ پئی کریندی ہاں، ہر کوئی تیکوں امیر آکھسی، حسین کوں غریب آکھسن، ڄلو غریب حسین۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، کڑیاں نہیں لویندا۔ او ماتمی عزادارو، جناب مسلم، تھک پئے ہو؟ میں تاں اوکھا جملہ اڳلا پیا آہداں۔ ماتمی عزادارو، جتھاں جناب مسلم کھڑے ہن، جتھاں جناب مسلم کھڑے ہن، ہک مہینے بعد اسے جگہ دے اتے میݙا مولا سجاد کھڑے ہن، جناب مسلم انج کھڑے ہن، میݙا مولا سجاد انج کھڑے ہن۔ ہک بندہ کرسی توں اٹھے، میݙے مولا سجاد دو ݙیکھ کے آہدے، ݙسا توں وی ہاشمی ہیں؟ میݙا مولا فرمیندے، میں ہاشمی ہاں۔ کوفے آلا آہدے، میں تیکوں منیندا نہیں جو توں ہاشمی ہیں۔ 9 ذی الحج ہئی، اسے جگہ تے ہک ہاشمی ہئی، جیڑھا زخماں توں چور ہئی، خون پرنالاں وانگوں وہندا پیا ہئی، شیر وانگوں گرج کے ڳلاں کریندا ہئی۔ توں کیہو جیہا ہاشمی ہیں، تیݙا سر جھکا ہویا ہے؟ او تاں گرج کے الیندا ہئی، توں سر جھکائی کھڑا ہیں۔ میݙا امام آہدے، حق بݨدا ہئی او گرج کے الاوے ہا، او کلھا ہئی، میݙے نال۔ او میݙے نال بھیݨیں ہن جنہاں دیاں چادراں، او جنہاں دے برقعے کوئی نہیں۔ صدقے۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری عزاداراں دا نوکر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، بس میں مکا ݙیواں، انتظار ختم۔ سوہݨا گریہ ہو ڳئے، شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ رو۔ ایہا دن وت توں بچدا نہ ہے۔ جناب مسلم آہدے مینوں پہلے ہی پتہ ہئی۔ ایہا دے کوئی وصیت؟ جناب مسلم آہدے میݙیاں وصیتاں سݨو۔ اے میݙی تلوار ہے، اے میݙا گھوڑا ہے، اے میݙی زرہ ہے، ایکوں فروخت کر چھوڑائے۔ جنہاں دے میں قرضے ݙیوݨے ہن، قرضے ݙیوائے، جنہاں دیاں میں اماناں ݙیوݨیاں ہن، او ݙے چھوڑائے۔ ایہا دے جلدی کرو، ہݨ ایکوں ونڄو دارالامارہ دی چھت تے گھن ونڄو، ایندا سر قلم کر گھنو۔ جناب مسلم آہدن میݙی ٻئی وصیت، ایہا دے ݙساؤ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو۔ جناب مسلم آہدن میݙی ایہا وصیت ہے، میݙی شہادت دے بعد میݙے خون آلودہ کپڑے میݙیاں دھیاں تک، او جیڑھیاں جنازے تے نہیں رنیاں، او میݙے خون آلے کپڑے۔ جی، جی بابا، ویݨ کر کے رو، میں مکیندا پیاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جناب مسلم کوں دارالامارہ دی چھت تے گھن آئے، آہدن جلدی کر، گردن جھکا۔ جناب مسلم، حالت کیڑھی ہے؟ سڄے کھٻے ݙیہدن، ایہا آہدن کیکوں ݙیکھسی؟ کون ہے ایندے سݨݨ آلا؟ جناب مسلم ݙٹھا ہے، آواز آندی ہے، ہک منٹ رک ونڄو، میکوں پیغام اپݨے مولا حسین تک بھیڄݨ ݙیو۔ ایہا ہس کے آہدن کون ٻچہ ہے؟ کیکوں ݙیسی پیغام؟ جناب مسلم ہکل ماری، واہ میں غریب ہاں۔ آواز آندی ہے، میݙا پیغام میݙے مولا حسین تک گھنو۔ جیڑھے بندے روندے پئے ہو، ہوا دا جھونکا پیغام گھن کے ٹر پیا ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جیویں ہوا دا جھونکا پیغام گھن کے ٹرا ہے، مظلوم کربلا سفر ویندے کریندے ہن، اچانک گھوڑے دیاں واڳاں رکیاں۔ عالیہ بی بی محمل دے وچ رنی ہے، ہکل مار کے آہدی ہے، غازی، میݙا حسین پیا۔ آواز آندی ہے، کݙاہیں نہ روویں، کیوں ودا روویں؟ آہدا پیا چم پیشانی، او غازی دی، فرمایا فخر نجی۔ او ہک ڳالھ ݙسینداں تیکوں فضل دا بابا اتے صبر دا سمجھی علی ہے۔ او ساݙا پہلا قتل پیا کوفے تھیندے، آ رت اڄڑے۔ آہدے مولا کہیں دا قتل؟ مکئی کھڑا بھائی۔ جنازہ ہوسی۔ اچھا، میں آکھساں، ایویں تھوڑا جیہا صبر، ناراض نہ تھیوائے۔ جنازے آلے کولوں معافی منگنا، تہاݙے کولوں معافی منگنا، بس میں سارے لفظ چھوڑ ݙیواں۔ جیویں جناب مسلم، جھکی ہوئی کمر، پہلا قتل، غازی آہدا کہیں دا قتل؟ میݙے امام آہدے انگلیاں چوں ݙیکھ۔ غازی ݙٹھا ہے، ݙوہیں ہتھ پیراں تے رکھ کے آہدے ماء دی عزت دا واسطے کوفے بھیڄ۔ میݙا امام آہدے ہݨ یا کئی برداشت کریساں۔ ایہا آہدے مولا لڑدا تاں نہ، انہاں میݙے بھرا دا سر قلم کرݨا ہے، ایندا سر زمین تے دھڑاوݨا ہے، میں بھرا دی لاش وصول کریساں۔ امام آہدا جیویں اتاں ݙٹھئی، تلے ݙیکھ، عباس ݙٹھے، رو کے آہدے تیݙی اماں بتول ہے۔ او جیندے پاسے تے ہتھ۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے روندے پئے، ہک ڳل دا جواب ݙیو تے جنازہ آوے تے ماتم کرو تے میں منبر چھوڑاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، میکوں ݙساؤ، کوئی بندہ بلندی توں جو ڈھاوے، جیڑھے کھڑے ہوندن، کیڑھی چیز منگدے؟ چارپائی منگدے۔ آہدن جلدی کرو، بندہ بلندی چوں ڈھٹھا ہے، چارپائی لے آؤ۔ منبر دی قسم ہے، جناب مسلم جݙاں زمین تے آئن، ہویا کیا ہے؟ ہویا کیا ہے؟ مہمان دی عزت کرو، مہمان دی عزت کرو۔ بھاویں ٻولو، مہمان دی عزت کرو، بھاویں کافر ہی ہووے۔ ہویا کیا ہے؟ مہمان دے پیریں پارسیاں، اے سارا شہر پھریندے رہے، کوفے دے وسدے رل مل کے، رڄ رڄ کے ظلم کر۔ گھن آؤ جنازہ، گھن آؤ امیر دا جنازہ، امیر دا جنازہ۔ اٹھو بھئی، ٻیٹھے کیوں ہیوے؟ جنازہ جو آ ڳئے، ہکو ویݨ پڑھدا۔ اے او جنازہ ہے جیکوں پردہ داراں دفنایا ہے۔ اتھائیں ہک منٹ رک ونڄو بھائی، سلام آلے تسیں رک ونڄو، سلام آلے ہکو ویݨ سݨو۔ تے بعد تساں بے شک سلام کریندے رہوائے۔ جناب مسلم کوں ساری ݙیہاڑ بازار اچ پھرایا نے۔ شام دے ویلے عید آلی رات ہک ویرانے دے وچ لاش رکھی نے۔ مسلم آہدے، میݙی لاش اتھاں نہ رکھو۔ اے آہدن، کتھاں رکھوں؟ ہݨ ماتم کرݨی تاں جملہ سمجھیں۔ جناب مسلم آہدے، اس جاہ تے میکوں گھن ونڄو جتھاں ٻچڑے قید نبھیندے۔ میں ݙیکھ گھناں میݙے چن ٻچڑے، ݙیکھاں کیویں عید منیندے۔ ماتم حسین۔ اوئی جاہ تے میکوں گھن ونڄو، جتھاں ٻچڑے قید نبھیندے۔ سیدزادہ جتھوں جملہ چھوڑ ڳیا ہے، سلطان الذاکرین، اللہ پاک انہاں دا سایہ قائم و دائم رہے۔ عزت دار جوانو، سرکار شبیر فرمایا، غازی رو نہیں، او غازی ویکھ تاں سہی، مکان دی چھت دے تھلے میری ماں آ ڳئی ہے۔ عزت والے جوانو، پاک سیدہ دا ویݨ آیا ہے۔ پاک سیدہ رو رو کے آہدن، کوئی فکر نہ کر میرا چن غازی، او کوئی فکر نہ کر۔ اے غازی، او کوئی فکر نہ کر میرا چن غازی، میں بقیع چھوڑ کے آئی ودی آں، میں بقیع چھوڑ کے آئی ودی آں، میں ماں مظلوم حسین دی آں، میں، ماتم کرو سارے یار، دی آں، میں ماں مظلوم حسین دی آں۔ او میں جھولی چا آپ بݨائی کھڑی آں، میں ماں مظلوم حسین دی آں۔ او عزت والے جوانو، سرکار عباس دے پاسے شبیر نے ݙٹھا ہے، رو کے آہدن، میری ماں پئی آندی ہے۔ او ایندا ساری جھولی وچ پا، تل حلق ولیساں میں۔ او ایندا ماتم سوہݨا لڳدا ہے یار؟ نہیں، نہیں، ہر بندے دا ہتھ در تے آوے یار۔ پاک مخدومہ رو رو کے آہدی، غازی فکر نہ کر۔ او ایندا ساری جھولی، ایندی تل حلق ولیساں میں۔ او ایندا، اے حسین، حلق ولیساں میں، کوئی پتھر نہ لڳسی مسلم کوں۔ اے مسلم کوں کوئی پتھر نہ لڳسی ہے۔ او میں ہتھ پاسے توں چائی، او میں ہتھ پاسے توں چائی ودی آں۔ جی میں بسم اللہ کراں، ماتمی عزادار جیڑھا رووݨ دی نیت تے ٹر آیا ہے، ایسے مظلوم دی جوڑی ہے، او جیڑھی نہر فرات تے گھس ڳئی ہے۔ ہائے، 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 ظالم والاں توں پکڑا ہویا ہے۔ دوویں بھرا قاتل دیاں منتاں کر کر کے آہدے، ساݙے سارے توں پیار دے ہتھ چا گھنو۔ اے حسین، گھنو ساݙے سارے توں پیار چا گھنو، ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ ݙے، ساکوں ہک لاوݨ ݙے، اوے چولے ساکوں ماں پائے۔ کفن دی جا تے راوݨ دے۔ کفن دی جا تے راوݨ دے۔ عزت آلے جوانو، نکا بھرا قاتل دے پاسے ویکھ کے، آخری ویݨ پیا کرنا، نکا بھرا قاتل دیاں منتاں کر کر کے آہندا ہے، او میں اے نہیں آہدا پیا دل دا مقصد تار نہ توں، او میں، اے مسلم، اے حسین، تار نہ توں، او توڑے اڄ دا ݙینہہ سانوں قتل نہ، اے مسلم دی جوڑی، نہ کرو توڑے اڄ دا ݙینہہ، کرو ساݙیاں بھیݨ نوں عید منا۔ ماتم حسین۔ یہ جو لاشہ کوفہ کی گلیوں میں پڑا ہے، نام ہے مسلم۔ بیٹھو۔